واهه جي خوشبو آ برياني جي، مٿو اچي ٿي، لڳي ٿو حليم ڪئي هوندي. ادا حليم، او حليم. ڇا آهي دا؟ هيٺ ته لهي آ. حڪم خير ته رڙيون ڪرين ٿو. برياني پچائي آ ڀاڄائي. نه با، اسان ته ٻه ٽالون چاڙهيا اٿئون برياني. خوشبو جو اچي ٿي بابا، ايڏا مصالحا گرم زبردست خوشبو اچي ٿي برياني جي. پوء ديوين جي دڪان جي ڀر ۾ ٿي اوڏو ايندي هوندي، اسان نه ٿي دڪان تي پڪي پڪائي جو. هيٺ ته لهي آ. ڇا جي ديڳين جو؟ پڪي پڪائي دڪان تي هيڏو ديڳيون چار ٿيندي ته اوڏي ايندي هوندي، اسان پاڻ بک ته هاڻي ٻه ٽالون چاڙهيندا. اڇا، اهو معنيٰ ديڳين وارو پچائي ٿو جيڪو پڪي پڪائي آٽو وٺندو آ. ها اهو اهو. يار توکي خبر آ برياني منهنجي مجبوري آ. هاڻي مون کي ڪا ٽل ٻڌاء جي مان اها برياني کاوان. منهنجي مدد ڪر، هيلپ ڪر. ڪهڙي هيلپ ڪيان تون چئو. ڳالهه ٻڌ. ٺيڪ آ، تون ساٿ ڏي، ٻئي گڏجي برياني کائينداسين. فائدو آ. ٺيڪ اچ. هل ابا هل، هيء پڄائي اچ ڀاء. سائين السلام عليڪم. سائين وعليڪم سلام. اوهان ڪير آ ڪاريگر تون آ؟ جي ها ڀاء. ديڳيون پچائڻ هيون سائين، 70 80 ديڳ هئي. جي جي. پر اڳي سال اسان هوڏو پچايون سي. ها. اهو تمام بهترين ذائقو هيو. هاڻي دوست وٺي آيو، چي نئون کوليو آهي هتي. ها. چي هن کان پچرايون، مان چيو اهو ذائقو هجي ته الائي نه هجي. نه نه ماشاءالله ڇو ڀاء. ها؟ ذائقو آ ڇو نه هوندو ذائقو سونا. سائين توهان به بورچي آهيو سائين؟ ها سائين. سائين اسان کي 70 80 ديڳ پچائڻي آهي، معنيٰ 10 برياني اور 5 زردو، 30 کن قورمو، مرغي، ڇيلي جون ٻه ديڳيون. ملي ويندا سڀ ڪجهه سڀ. ابا هيڏي آء سنڀار، هاڻي ڳالهاء مان سان ڳالهاء. سائين مسئلو اهو آ. ها. هيڏي آ هڪڙو منٽ. هي ڪاڏي ٿا موڪليو؟ هي سائين هي پري ويندو. هي اسان کي سائين ديڳيون پچرائڻيون هن. ها. پر هاڻي ٽيسٽ هجي، وڏا وڏا امير ايندا، M P A, M L A سڀ ايندا. سائين هاڻي هيڏي اچو نه، هي ڏسو نه. هي ته ڪيو ڏس. خوشبو ته ڀلي اٿس، هاڻي خبر ڪيئن پئي؟ ڏسڻ جو ئي گرو آ، تون تڙ ئي نه ڪندو آ ته تنهنجي هٿ ۾ شيري ڪاڏانهن هوندي؟ اهو تڙ جي ڳالهه ناهي نه، باهه تي بيٺا آهيون، ظاهر ڳالهه آ، ديڳ هي لوهه سڙي ويو آ، اسان جي ڪلر ڏي ڏوهه آ، هڪ گرمي ٻيو باهه. مان کي خبر ڪيئن پئي تنهنجي هٿن ۾ ٽيسٽي ڪيئن آهي؟ ها اها ڳالهه تنهنجي آهي، بس توکي چانور مان ٿورا ٽيسٽي ڪرايان. ڀلي سائين توهان جي مرضي. ها پوء ائين ڪيون ته چانور ٽيسٽي. ابا ڇوڪرا هيڏو ڊش ته کڻي ڏي. ڪڍي ڏيڻ هيڏو ٿورو. سائين شيء هڪ نمبر هجي نه ٻي ڪا. خوشبو ته چڱي ٿي اچي. واه واه. لڳن چڱا ٿا. اهو اسان ڏسڻ جو گهر آ. ٿورو سائين اسان ٽيسٽ ڪري وٺون. ها ٽيسٽ ڪيو، ويهو ويهو ٽيسٽ ڪيو تان. ڪو مسئلو نه آهي بابا ٽيسٽ ڪيو. يقين هٿ ڪهڙا ٿي. ايڏي ٽيسٽ تنهنجي هٿن ۾. نه نه ماشاءالله سائين ڇو اهڙي ڪا ڳالهه نه آهي جهڙي قسم جي تون ڀاڄي چاهين برياني چاهين ڇا به چاهين هتي ائين سمجهه ته هي دڪان ڏسڻ ۾ سائيڊ تي آ ليڪن ماشاءالله هتي صفائي ۽ ذائقو هر شيء توهان کي هڪ نمبر ملدي. ها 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 بلڪل. هي استاد لطيف جيڪو هيو جعفري ان جو دڪان آ. ان جو دڪان آ. واه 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 جو سائين ڪاريگر آ يقين ڪيو پاڻ ڪاٿي آ. پاڻ ويل آ هوڏي ڪم تان ٿورو ها. زبردست آ سائين يقين ڪيو بس منهنجو معنيٰ قضيو ٿي وڃي به تون بورچي آن بس. الله خير ڪندو بابا اسان چوندا آهيون خوشيون هجن نه قضيا ڇو هجن. چانور ڏسڻ ڪيئن چانور ڏس. ها کائو کائو کائو. بابا شادي سالگرهه ميندي ڄڃ مڱڻو پڻو معنيٰ مچ ڪچهريون جيڪي به پروگرام سڀ تون پچائين آهين. سائين هاڻي توهان جون گهڻيون ديڳيون هن. هاڻي 70 80 ديڳ آ نه. 70 80 ديڳ آ نه. ها. ڪيئن سائين کڻو ٿا کڻو. دل نه ڏجي ٿال کڻڻ ڏيان توکي. ها واه واه سائين. جي سائين مان بئنڪ تو مان اي ٽي ايم مان پئسا ڪڍائي اچان. جي 70 ديڳ جو آرڊر پڪو ٿي. اڇا مٿين جمعي تي. مٿين جمعي تي. ها مان توکي لک روپيا ايڊوانس ڏئي ٿو وڃان صحيح آ. اوڪي آ اوڪي آ. اچ ڀا. واهه منهنجا مالڪ واهه. ماڻهو چون پيا سائيڊ تي دڪان آ، اهو ڇا ڪمائيندو؟ بابا روزي ڏيڻ وارو رب آ، جاتي ڪاتي اهو مالڪ ڏيندو، سائيڊ تي نه هجي کڻي ڪاتي به هجي. ڪيولي ماڪوڙي کي الله کارائي ٿو. اسان جي ته محنت آ. هل ابا هل.